او وخت ابیملک و فیکول کی اونٚ سپاهٚ فرمانده بو، ایبراهیمَ بوگفتیدی: هر کاری کی تو کونی، خودا تی امرأیه. هسه ایه خودایَ مرَ قسم بوخور کی مرَ و می زکانَ و می نوه‌یأنَ خیانت نوکونی. بلکی هوطو کی من ترَ محبت بوکودم، تو هم مرَ و ا غربتی کی اونٚ دورون ساکن بوبوستی امرأ هوطو رفتار بوکونی. تره قسم خورم. ابیملک، دأنی کی تی خادمأن او چایٚ آبی‌یَ کی من بکندم از می جا فیگیفتید؟ من نأنم کی ا کارَ بوکوده. تو مرَ هیچی نوگفتی و تا ایمروزم انَ نیشنوسته‌بوم. هفتا بره ماده‌یَ جدا بوکونید. ا هفتا دانه بره ماده‌یی کی سوا بوکودی چیسه؟ ا هفتا دانه بره ماده‌یَ از می جا قبول بوکون، انَ فیگیر تا شهادتی ببه انٚ ره کی من ا چایَ بکندم. پس اویه ایسمَ بئرشبع بنه، چونکی اویه او دوتا مردأی همدیگرٚ ره قسم بوخوردیدی. بزین کی بئرشبع ورجه پیمان دوستیدی، ابیملک خو سپاهٚ فرمانده امرأ فیکول فلسطینیأنٚ سرزمینٚ جا وأگردستیدی. ایبراهیم بئرشبع ورجه گز درختی بکشته و اویه خوداوندٚ ایسمَ خودایٚ سرمدی‌یَ بخوأند. و ایبراهیم مدتٚ درازی‌یَ فلسطینیأنٚ سرزمینٚ دورون ساکن بوبوسته. مدت‌ها بوگوذشته، خودا ایبراهیمَ آزمایش بوکوده، دوخوأده بوگفته: ایبراهیم، تی پسر اسحاق، تی ایتأ پسرَ کی اونَ خیلی دوست دأری، اوسان بوشو به سرزمینٚ موریا. اویه اونَ ایتأ قربانی‌یٚ سوختنی مأنستن، ایتأ از کویأنٚ جور کی ترَ نیشأن دهمه، قربانی بوکون. صبحٚ زود ایبراهیم ویریشته، خو اولاغٚ پالانَ دوسته، دو نفر از خو نوکرأن خو پسر اسحاقَ اوسده، هیزمم قربانی سوزاندنٚ وستی بارَ کوده، راه دکفته بوشو به طرفٚ جایی کی خودا بوگفته‌بو. روزٚ سوم ایبراهیم او جایَ از دور بیده. هیه اولاغٚ ورجه بیسید کی من و می پسر بیشیم اویه خودایَ پرستش بوکونیم و واگردیم باییم شیمی ورجه. ایبراهیم هیزمی‌یَ کی قربانی سوزاندنٚ وستی اوسده‌بو، خو پسر اسحاقَ به کول ده. و خودشم آتش و چاقو به دس گیفته. دو نفری راه دکفتیدی. جشن دأرینی، ولی بره‌یٚ قربانی کو؟ پسر جان، خودا خودش بره‌یٚ قربانی‌یَ فراهم کونه. پس چاقویَ به دس گیفته خو پسرٚ سرَ ووینه کی فرشته‌یٚ خوداوند از آسمان اونَ دوخوأده: ایبراهیم، ایبراهیم، تی پسرَ دس نزن، اونٚ امرأ کاری نوکون. هسه دأنم کی خودا ترسی، چونکی تی پسر، تی ایتأ پسرَ به فرمانٚ من بأوردی قربانی بوکونی. ایبراهیم خو سرَ راستَ کوده، ایتأ قوچَ بیده کی خو شاخأنٚ امرأ گومارٚ دورون گرفتارَ بوسته‌بو. فرشته‌یٚ خوداوند دووارده از آسمان ایبراهیمَ دوخوأده و بوگفته: خوداوند بفرمأسته: به خودم قسم خورم، هسه کی ا کارَ بوکودی، تی ایدانه پسرَ به فرمانٚ من بأوردی قربانی بوکونی، هنٚ وستی ترَ به فراوانی برکت دهم. تی زأکأنَ آسمانٚ ستارگأن و فورچٚ دریا کنارٚ مأنستن فراوانَ کونم. تی زأکأن خوشأنٚ دشمنأنٚ شهرأنَ مالک بیدی. از تی زأکأن تومامٚ مردومٚ زیمین برکت بریدی، چونکی تو می فرمانَ بجا بأوردی.